بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين وڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ٽيون پڙهنداسين سنڌي ٻاراڻي ڪتاب مان پهرين سبق کي هجي پوء روانگي سان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي طرف. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، ٽي زير ٽي، يي واء نون پيش يون، ٽيون، سبق ٽيون، ڀي زير ڀي، تي زير تي، ڀتي، هي يي زير هي، همزو زبر ا، هيء، ڀي زير ڀي، تي زير تي، ڀتي، الف مد آ، هي يي هي، آهي. ڇي زير ڇي، تي زير تي، ڇتي، هي زير هي، همزو زبر ا، هيء، ڇي زير ڇي، تي زير تي، ڇتي، الف مد آ، هي يي هي، آهي. تي زير تي، ڏي زير ڏي، تڏي، هي زير هي، همزو زبر ا، هيء، تي زير تي، ڏي زير ڏي، تڏي، الف مد آ، هي يي هي، آهي. الف زبر ا، ڏ زبر ڏ، اڏ، گف الف گا، ڏ الف ڏا، گا ڏا، ڀ زبر ڀ، ڳ الف ڳا، ڀڳا، ت زير تي، خ الف خا، تکا، وا زير وي، خ زبر خ، وک، ڇ زبر ڇ، ٽ زبر ٽ، ڇٽ. جي دوستو هاڻ سبق کي روانگي سان پڙهنداسين. سبق ٽيون، ڀتي، هيء، ڀتي، آهي. ڇتي، هيء، ڇتي، آهي. تڏي، هيء، تڏي، آهي. اڏ، گاڏا، ڀڳا، تکا، وک، ڇٽ.